اسلام عليڪم يا علي مدد مان آهيان زرينا هيء منهنجي ڌيء جيڪي چوي ٿي ته معنيٰ منهنجو پيء بيگناهه آهي ٺيڪ آ بيگناهه هن جو پيء آ ته هن کي اهو توهان پڇو ته توهان جو جڏهن پيء بيگناهه آهي ته توهان جي ماء کي خبر جڏهن منهنجي ڌيء آ ته سڀ خبر هوندس جڏهن منهنجي ڪريڪٽر ئي خراب خبر هوندس ته منهنجي منهنجي اها به بيڪ گرائونڊ جي به خبر هوندس ته منهنجي ماء کي امتياز امتياز وڌي کان طلاق وٺي ستن سالن جو پٽ ڇڏي ڪري معنيٰ جيڪو آ سو منهنجو پيء هن سان ناجائزيون ڪيون آهن هن لاڙڪاڻي ضلعي ۾ اها ڇوڪري سال جي آ جو هت اهو ممتاز مولائي ڇڏي ويو آ جيڪي اڄ ڪلهه چئي ٿي مون کي انصاف کپي. منهنجي خلاف ماء جي خلاف ٺيڪ آ انصاف کپي ڪورٽ ۾ اچي چوي ته مان تنهنجي ماء ناهيان ته مان معاف ڪري ڇڏينديمانس ٺيڪ آ پر هن جيڪي جنهن جي چوڻ تي هيء لڳي ٿي هن جي ماء جيڪي آ سومرياڻي هن تي پريشر رکيو آ اهي سروپ ثبوت پروف آهن مون وٽ ان پريا چانڊيي جا ٻه چڪر هن جون مڱڻيون ڪرايون تن، هڪ ڏني تن سجاد چانڊيي جي ڀاء کي مجاهد کي، ان مڱڻيء ۾ به مون کي مڃرايو آهي هن ڇوڪريء، ٺيڪ آ، اقصيٰ جماليء جي ڀاء کي هيء ان سان واسطو هئس، ان اقصيٰ جماليء جي ماء سان مان ڳالهايو ته منهنجي ڌيء خودڪشي ٿي ڪري، تون پنهنجي پٽ کي چئو ته شادي ڪري. ان چيس اسان ان ان جي پيء ڪريڪٽر ان جو پيء جو خراب آ ڪڏهن به ان جي ڌيء سان شادي نه ڪنداسي هي منهنجي ڌيء جي ڳالهه ٻي ڳالهه ته هاڻي ٽيون چوٿون ڏينهن آ ته مڱڻي ڪئي اٿئينس مان کي ٽي ڏينهن گذريا آهن ته هيء مڱڻي ٿي آ چوري هڪڙي فيملي اسان فليٽ ۾ آهيون پوري ۾ پاڙي پوري کي زين ٽان واري کي خبر آ اهي مڱڻي جا فوٽو مون ڏي ڪيئن آيا آهن، مان هت لاڙڪاڻي آئي آهيان ڪانفرنس ڪرڻ ته اهي مڱڻي ان جي چوري مڱڻي ڪرائي ٿو ته ماء کان ماء کان پڇبو آ. ممتاز مولائي مون کان پڇين ها ته مان پريا چانڊيو جي ٽين مڱڻي ڪرايان ٿو تون راضي آهين جا ناهين پوء به ماء آهينس تون هڪڙي دعا ڏئي ٿي سگهيس بهرحال اها ڇوڪري هن مهل بليڪ ميلي ۾ آ هيء هن سان اهو حشر ٿيندو، مان ڇا چوان، هن جي عزتون ته ويون، هن کي ڊرگسيون به پياريون ويون، اهي مون وٽ پروف آهن، چئي ٿي مون تي الزام آ ته ان الزام آ، ماء ڪڏهن به اولاد کي غلط نه ڪندي، ڪهڙي به ڪائنات جي ماء هوندي، اها اولاد کي ڪڏهن به غلط رستو نه ڏيندي، اهو پروف ڏي ته ڪا مال ماء پنهنجي اولاد کي غلط رستو نه ڏيندي، اڃا ماء بچائيندي. هيء پنهنجي پيء کي ڪيترو به بچائڻ چاهي پر مون وٽ پروف آ، مون کي ثبوت آ، مان ڪورٽن ۾ ويندم، مان ممتاز مولائي جي خلاف هڪ هڪ جيڪي ڳالهه آهي مان اها ڪورٽ ۾ ڇڪيندم، ڌيء به هن جي اچي وڃي.